ሻሎም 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 ቤተሰብ እግዚአብሔር አምላኽ ሰላም ጸጋና ክርስቶስ ምስኩልኹም አና ሓኹም ሰላሕ ዲኔ ካብ ንክርስቶስ ገልጽ ትውልዲ ዓለም ለኻው ቤተ ክርስቲያን ስቶክሆልም ስዊድን ኢና ሎም ድማ ዝበለጸ ቃል ዝበለጸ መዓልቲ ዝብል ፕሮግራምና እዩ ናይ ንጎ ሰዓት 5 ወረድ ሓጺር ናይ 5 ደቂቃ ቃል ንካፈለሉ ፕሮግራም ሎም ድማ ነዚ መዓልቲ ድኸውን ናይ ህይወት ቃል ሓቢርና ክንካፈል ኢና ሎም ንካፈሎ ቃል አገልገልታ አምላኽ ሁኪያት አይኮኑን ድብልዩ አገልገልታ አምላኽ ሁኪያት አይኮኑን መጽሐፍ ቅዱስ ዘጻአት ከምዚ ይብል ምዕራፍ 5 ጥቅስ 17 ንህዝበይ ከገልግለን ንሕደጎ ምስ በሎ ንፈርዖን ከምዚ ኢሉ መሊሱ ንሱ ግና ንስኻትኩም ሃካያት ኢኹም ስለዚ ንእግዚአብሔር ክንስው እንኺት ትብሉ ኣለኹም ዝገርሚ ንህዝበይ ከገልግለን ንልቆቆ ምስ በሎ እቲ ህዝብ ድማ ንእግዚአብሔር ክንስውሉ መገድ ሰለስተ መዓልቲ ክንከይድ ምስ በልዎ እሱ ሓደ ነገር መልሱሎም ፈርዖን ንስኻትኩም ሃካያት ኢኹም ኢሎም ንአምላኽ ከነገልግል ስለዝበሉ ንአምላኽ ክንስው ስለዝበሉ ሃካያት ኢኹም ኢሎም ካብ ዕዮም ቡኻሪ ኢሉ ጸውዒዎ ነቲ ስራሕ ማለት እዩ እቲ ዝገርመኩም ኣብ ዘመንና እዚ ቃል እዚ ብተደጋጋሚ ይድገም ምዃኑ እዩ ብዙሕ ግዜ ምእንቲ አገልግሎት ኢሎም ብዙሕ ነገራት ገዲፎም አገልገልቲ ናብታ አምላኽ ዝሃቦም ጻውዒት ኣተኪሮም ክሰርሑ ምጀመሩ ድህከዩ ዘለዉ ሁኪያት ስራሕ ድጸልኡ ዘለዉ ጌርና ኢና ንወስዶም ግን እቲ ድሰርሕዎ ዘለዉ ስራሕ ካብቲ ንሕና ንሰርሖ ዘለና ስራሕ ብዕጽፊ ዝበልጽን أزي أقدس المخانون جن أي أبجمت أي نقطونينا أقولقلوت أملاخ هي أملاخي أقولقلوت أملاخ صراح أملاخي سلازي أتوم أنت أقولقلوتي لهم نتي نورمال صراح كل سبب صرحه قديفهم نتبع أملاخ تقعد صراح كصرحه رأسهم من هيوتهم من دوجو نسهم هكيات هيكونون متعرف كل ساعتكم من دحريكم بملؤهم نايك زابير أقولقلتي أزيوم تعرامات أزيوم صراحتين تاس مخانو مين عندريهم حوارات ندحروسيتكم تكالهم كترفي إم قديفهم نابقوي تامتهم الزمالات أزيوم أبتكالهم أرمعتن صراحتين تاتن يوم نيرهم هكيات هيكونون نيرهم بعد إلسا كيركم من دحريكم بعصر دخلت تسمد زحردو زنوبرو حرسو زنوبور أسوقوتهم نزي قديفهم من تعيو متيهم نزي قديفهم من تعيو زموتو تعيو خاب أسلاز بلت تعيو خاب أسلاز خبر تعيو نلوخ غرف أسلاز قددو منكم يجيرهم أمبر هكيات سلازغوني يكونوا نتسرح قديفهم ما حدا نجر حسابه قال أقول قلوتات كل نجارات كخجل فكاي خيل خون قال أقول قلوتات دم سرح كان دا سرح كات سرح خون خيل سلاز أتوم سرحهم دا سرح أقول قلوتهم كجبرو زي كودو ማለት አገልግሎቶም አዚል ሕዞም ተኾይኑ ንአገልግሎቶም ኩሉ ነገር ገዲፎም ዝሕዙ ሰባት እሶም ሁኪያት አይኮኑን ብዙሕ ግዜ ክርስቲያናት ከይተረፉ ኣብዚ ነገር እዚ ክነጋገ ኮለና ይረአዩ ንአገልገልቲ ንምንታይ እዮም ይሰርሑ ኢና ንብል ይሰርሑ እንደም ዘለዉ ካብ ዝሰርሑ ዘለዉ ንላዕሊ እንታይ ክሰርሑ ደሊኹም ሪኢኹም ኣሕዋት እቲ ንሕና ስራሕ ኢልና ንጽውዖ ዘለና ኣብ ሰማይ ካብኡ ዝበልጥ ስራሕ አገልገልቲ ዝዓይዎ ዘለዉ ዕየ እዩ ስለዚ አገልግሎት አምላኽ ስራሕ አምላኽ ምዃኑ ኣይትረስዕዎ ከምቲ ንስኹም ትርህፁ ዘለኹም ከምቲ ንስኹም ትጎዩ ዘለኹም ከምቲ ንስኹም لعلن تحت تبلو زلهم الصوم لما سلت استوهابهم سراحن عيون لعلن تحت نبلو خمزلو يقوي خمزلو يسرحو خمزلو أقم تأتوهم سلازا أقلقل تأملاخ هكيات غيركم كاب حج خيط بوستوهم نما أقلقال دما هكيلكم كي تسوعوه نو أقلقل تأملاخ هكيات أيكونون كل سبب سرحو سراح مسراح تطوفهم كي مسلوكم بروخات أيكونن تعويعتهم سلازا حازوم عيو أملاخ سلازا حازوم أسو سلبيزوز قبرهم أبوتو كيروم سرحو سلازلو يوم سلازا بتخكلين يا من قدي أقلقلوت أملاخ سرح أملاخ مخانو تجنزيبنا نتسرحتنا خبرولهم نعوم دما كم سرحتنياتات نيتلو عليك زي أبي هرجرنا نرأيهم مخنيات ونحنا مع هيت أملاخنا يلو مصحف قدوس سلازي كلنا جرهم قديفهم حوارات نعيا أملاخ رؤسهم كبخلو حكايات سلوز خونو زي كونس نجرجن كابتخ سرحوز نبور سرح زبلت إنز خبرن سرحن سلاز متى نعو قدام الناس سلاز هاويهم سلازي كم تفرقون دبلو أن توم نيجي أبي هر كنجرجري نايلهم زخورز نبورو حزب إسرائيل حكايات يوم دبلو نحنا دما خنفرقون عينخون نتوم نعيا أملاخ زجويو حكايات جرنا عينو صدق حكايات أيكونون شالوم سلازي اللومي نقويتنا يسوس كريستوس أبي هوتكم وسينكم كتقبلوا التدليو أتا أبو زلا نايزل عالم هوت كتقبلوا التدليو إذا تقولوا تزيئة تسليو إجابي ربو سلود يسوس كريستوس يمسكنك الله يأمن الله يسوس كريستوس سلا حتياتي كم دتسأله أدا حتياتي كفيلو كم زفتمو سلي كم زموته بسالسيت معالتي أملاخ كموتات كم زتنسؤو أبيمان أملاخ كم استقمته يأمن الله يسوس كريستوس ناي هيوتي قويتا إيو يسوس كريستوس أملاخي مدحانيين إيو كابزا ساعات
ንክርስቶስ ብምቕባለይ ሓድሽ ፍጥረት ውሉድ ኣምላኽ ኮይነ ኣለኹ መንፈስ ቅዱስ ብሽም ኢየሱስ ብእምነት ናብ ውሽጠይ ይቕበለካ ኣለኹ ኣሜን እዚኣ ጸሎት ድጸለኹም ብጣዕሚ እኳ ሓጐሰኩም በዚ ብታሕቲ ዘሎ ኣድራሻና ኮንታክት ግበሩና ኢኹም ሰድለይኩም ሓገዝ ክንለኸልኩም ኢና ሻሎም